أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين. اللهم صل اللهم على صل على محمد محمد وآل وعلى محمد محمد وعلى وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. خوب هستید همه شما دوستان و عزیزان. بله ما بھلے خوب محبوب هستیم. شما خوب شما هستید؟ خوبی؟ خوبم متشکرم. عصر همه شما دوستان بخیر. عصر عصر شما شما بدون هم بخیر. بخیر. خوب انشاءاللہ وقت خوبی و یک ماہ پربرکتی و یک ماہ پر از عبادات و نیایش داشته باشید. شما همچنین. سلامت خدا انشاءاللہ روزها و نمازها عبادتها و نیایشهای شما را قبول کنه انشاءاللہ. الهی آمین. شما همچنین. وقتی دوستان شما نماز میں بخوانید و قبل از مغرب وقت افطار دعا میکنید، چون وقت افطار دعای برای دعا قبولی دعا خیلی خوبه، دعاها قبول میشه. وقتی برای افطار می نشینی اون وقت خدا دعاها قبول میکنه انشاءالله. دوستان وقتی نشستی و در این روزها و شبها دعاهایی که میخوانید برای بنده را فراموش نکنید، منو هم فراموش نکنید، من هم شما را فراموش نمی کنم انشاءالله. امیدوار هستم خدا همه ی دعاهای شما را قبول کنه انشاءالله. خب سلامت باشید. آفرین فاطمه و علیکم السلام. شما خوبی؟ سلامت باشید. صدا شما نمیرسه. عایشه سلام، شما خوب هستی؟ و علیکم السلام آقا. خوبم. شما خوبی؟ خوبم متشکرم. شما داشتی چه کار میکردی؟ من داشتم میخوابیدم. احسن. شما دیگه متوجه هستید، یعنی قبلا خواندی یا فقط مطالعه کردی این فعل؟ نه آقا، من فقط مطالعه کردی. خیلی خوب، کار خیلی خوبی کردی. بله. الان داری چه کار میکنی؟ من الان با شما صحبت میکنم. خب دوستان همه شما دوستان اینجا متوجه هستید، درس خیلی مهمه. درس نکته خیلی مهمه. نکته خیلی مهمه. فقط حواستون اینجا باشه. حواستون همه شما دوستان حواستون اینجا باشه انشاءالله. خیلی مهمه. یه فعل جدید یاد میگیریم. یک فعل جدید یاد میگیریم. شازیه هستی؟ شازیه؟ نه شازیه نیستم. خب نگاه کنید دوستان، یه فعل جدید. الان دوستان اینو رو بفرمایید. اینو بفرمایید. می بے اضافه جوائن ہونا چاہ رہا ہے جو بار بار کٹ جا رہا ہے. شازیے مشکل انٹرنیٹ ہی دارن شاید. خوب می بے اضافه بنے ماضی بے اضافه دوبارہ بس می بے اضافه بنے ماضی بے اضافه شناسه ماضی شناسه گذشته. این چه فعلی میشه؟ این چه فعلی میشه؟ گذشته استمراری. بله احسن. گذشته دوستان چرا حرف نمیزنید؟ فقط یک نفر متوجه قبلا خواندیم. می به اضافه بن ماضی به اضافه شناسه ماضی میشه ماضی استمراری. گذشته استمراری. این میشه گذشته استمراری. فعل گذشته استمراری سے فعل گذشته استمراری فعلی بود که در زمان گذشته کار به صورت تکرار بیان کر دی. بھلے من غذا میں چکا، میں کھانا کھا رہی تھی یا کھانا کھاتی تھی. من ہر روز ساتھ مدرسے میں ہی رکھتا ہوں. جو کام روزانہ ہوتا ہو، ریپیٹ ہوتا ہو، تکراری ہوتا ہو. من سال گزشتے ہر روز ساتھ پہ دانشگاہ میں رکھتا ہوں. یعنی پچھلے سال میں کالج جاتی تھی. بھلے جاتی تھی. مانا توجہ کنید، مانا توجہ کنید. آقا صدای من میرسه؟ بله سهل السلام. شما خوب هستی؟ سلام آقا، من خوبم. شما خوبی؟ خوبم متشکرم. حالتون چطوره؟ الحمدلله من خوبم. شما خوبی؟ خوبم. نگاه میکنید این فعل گذشته است، گذشته استمراری یادش میکنم.
بھلے بھلے میں ہر آقا۔ روز 8 بجے مدرسے جاتی تھی، اسکول جاتی تھی، نکال سنیے جاتی تھی جاتا تھا، بھلے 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 الگ نکال سنیے مصدر داشتن، مصدر داشتن گذشته ساده چه میشه؟ گذشته ساده از مصدر داشتن داشتم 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 نگاه کنید داشتم داشتی داشت داشت داشتی داشتیم دوستان همه حواستون اینجا باشه فرادیبا خانوم بله آقا. داشتم داشتی داشت داشتیم داشتی داشتی داشتند داشتن نگاه کنید گذشته ساده از مصدر داشتن گذشته ساده از مصدر داشتن به اضافه گذشته استمراری به اضافه گذشته گذشته استمراری استمراری این میشه گذشته مستمر گذشته مستمر این گذشته استمراری این گذشته مستمر گذشته استمراری این میشه گذشته مستمر مستمر گذشته استمراری اپوزٹ ہے ایک طرح سے مضارع ماضی کے میں ہر روز بازار جاتا ہوں اور میں ہر روز بازار جاتا تھا متوجہ تھی بھلے آقا یہ سب لیکن گذشتے مستمر اپوزٹ ہے مضارع مستمر مضارع ملموس کے میں کھا رہا ہوں میں کھا رہا تھا میں کھا رہا ہوں میں کھا رہا تھا متوجہ تھی بھلے آقا ہاں یعنی بھلے میں آقا آپ سے پوچھوں شما داری سے کار میکنی شما داری سے کار میکنی یعنی آپ کیا کر رہے ہیں جس ابھی کیا کر رہے ہیں تو آپ کہیں من دارم غذا میخورم من دارم درس میخوانم ابھی ما داریم ابھی درس لیکن گزرے میخوانم ہوئے زمانے میں تو کام لگاتار ہو رہا ہو اور ہوتے ہوتے کوئی اور کام انجام پائے یعنی میں ابھی پوچھوں ابھی کلاس میں لیٹ آیا اور شما داشتی سے کار بھی کر دی آپ کیا کر رہی تھی بھلے بھلے شما داشتی رئیسہ ریجوائن کریں سے کار بھی کر دی شما داشتی سے کار بھی کر دی متوجہ سے دوستان یعنی شما داشتی سے کار بھی کنی آپ کیا کر رہی بھلے ہیں آقا شما داشتی سے کار بھی کر دی آپ کیا کر رہی تھی بھلے اس کے اپوزٹ مثلا کیا آتا ہے شما داری شکار بھی کنی اب کیا کر رہے ہیں اس کے اپوزٹ آتا ہے یہ تھے آپ کیا کر رہے ہیں آپ کیا کر رہے تھے متوجہ تین لیکن میں آپ سے پوچھوں بھلے شما سات چند به دانشگاه میروی یعنی آپ کتنے بجے یونیورسٹی جاتی ہیں اس کا اپوزٹ پاس میں کیا آئے گا شما شما سات سات چند چند به دانشگاه میرفتی بھلے نکالی کو نہیں دوستان کس کا مائک ہے جو ڈسٹرب کر رہا ہے بھلے رئیسہ بھلے نکاح کو نہیں اس کے یہ پرزینٹ کنٹینیوس ہے بھلے یہ پاسٹ کنٹینیوس بھلے اسے کہتے ہیں آلات یعنی مضارع ماضی اس کے اپوزٹ آتا ہے ماضی استمراری فرق دیکھیے یہ دونوں ایک سیم بنتے ہیں یہ دونوں طریقہ سیم ہے کیسے یہ داشتن کا حال بنتا ہے داشتن کا حال بنتا ہے پلس مضارع ماضی بھلے یہاں داشتن کا سمپل پاسٹ بنتا ہے بے اضافے گذشتہ استمراری متوجہ تھی اب میں نے کیا کہا تھا گذشتہ استمراری میں میں ہر روز سال گزشتے ہر روز 7 دانشگاہ نہیں رکھتا ہوں پچھلے سال میں 8 بجے کالج جاتا تھا لیکن اب میں کہوں گا من داشتم 7 میں دانشگاہ نہیں رکھتا ہوں جب دوستہ ملاقات کرتا ہوں میں 8 بجے اسکول جا رہا تھا میں جا رہا تھا کس دوست سے ملاقات ہو گئی تو گزشتہ استمراری میں فرق دیکھیے اب اس میں گزشتہ استمراری اور گزشتہ مستمر میں فرق دیکھیے گزشتہ استمراری میں گزرے ہوئے زمانے میں کام ریپیٹ ہوتا ہو
یا لگا تھا، لیکن گزشتہ مستمر میں کام لگاتار ہو رہا تھا، ابھی ہوتے ہوتے ہی کوئی اور بھی ہونے لگا. مثلا من داشتم غذا می خوردم دوستم آمد، میں کھانا کھا رہا تھا، بله. میرا فرینڈ آ گیا. من میرا داشتم friend آ من گیا. داشتم درس می نوشتم برق قطع شد، برق قطع شد، میں لکھ رہا تھا بجلی کٹ گئی. من داشتم بازی بله. می کردم پدرم بله دیگه چیکار کرد؟ بله من داشتم بازی می کردم پدرم صدا زد. مثلا میں کھیل رہا تھا، آپ نے آواز دے دی. بلے من داشتم می خوابیدم مادرم لگت زد. مثلا بلے بله آقا. بلے من داشتم می خوابیدم، میں من داشتم می خوابیدم، میں سو رہا تھا کہ ہاں دیکھیے اس میں دو چیزیں آئی تھی، دو کام ہو گئے ساتھ. بله. ایک کام ہو رہا تھا، بیچ میں کچھ ہو گیا، سو رہی تھی پیٹ دیا. مثلا بلے من داشتم بریانی می خوردم شکم درد کر، میں بریانی کھا رہی تھی پیٹ درد ہو گیا. متوجہ ہستی. من داشتم استراحت می کردم کہ دوستم آمد. بلے من داشتم بازار می رفتم ہوا گرم شد، بارانی شد، ہوا بارانی شد. مثلا بارش پڑنے لگی. بلے بلے آقا. بلے من داشتم مسافرت می رفتم. بلے بله. قطار کینسل شد، مثلا ٹرین کینسل ہو گئی. بله. بلے من داشتم برای مسافرت می رفتم، یہ قطار رد شد یا مثلا کینسل شد. متوجہ ہے دوستان؟ ہاں بله آقا. تو گزشتہ استمراری میں ضروری نہیں تھا کہ ایک ٹرین ہو تو دوسرا لگاتار ہونا یا ریپیٹ ہونا، لگاتار ہونا یا جو کام آپ مسلسل کرتے ہیں. لیکن گزشتہ مستمر میں دو کام ہو گئے، کوئی ایک ہو رہا تھا دوسرا بیچ میں ہو گیا. متوجہ دوستان؟ بلے آقا. فراغیبہ قانون کائنات فاطمی آبائی عبیس حوان آفری فاطمی عائشی حفیظی و فریضی و آبائی خان کردار فاطمی ہمیں شما دوستانی جب متوجہ ہستی زہرہ بله سہیل آقا. سہیل شباب زینب شادیے. بله. بلے بلے ان آقا. ہر دو پہ تم دو پہ مثلا گزشتہ مستمر و مضارع مستمر از مصدر داشتن ساخته می شوند. بله بله آقا. نگاه کنید. بله آقا. بله نگاه کنید فعل گذشته ساده از مصدر داشتن، فعل گذشته ساده از مصدر داشتن، یعنی مصدر داشتن سے گذشتہ ساده گذشتہ ساده گذشته ساده به اضافه یہ گذشتہ استمراری گزشتہ یہ دوسرا گزشتہ استمراری ہمیشہ می مستمر. می به علاوه گزشتہ ساده می خوردم می رفتم می نشستم می خوابیدم می نوشتم می بله خواندم آقا. می رفتم. بس اس کے شروع میں کیا کہیے قابل از گزشتہ استمراری از مصدر داشتن گزشتہ ساده می آوریم، یعنی گزشتہ استمراری سے پہلے بله. داشتن سے پہلے سادہ لے آئیں گے. میشے گزشتہ مستمر، گزشتہ مستمر. مستمر یا گزشتہ ملموس یا گزشتہ ملموس. گذشته ملموس. خب نگاه کنید داشتم، نگاه کنید می خوردم، بله. داشتم می خوردم. دیکھیے ایک ہوتا ہے داشتم می خوردم میں کھا رہی تھی، ایک ہوتا ہے دارا می خوردم کھا رہی ہوں. فرق یہ ہے کہ مثلا سے اگر گزشتہ سادے پلس دونوں ماضی، یہ گزشتہ سادے یہ گزشتہ استمراری تو بن جاتا ہے گزشتہ مستمر، کیونکہ ظاہر سی بات ہے پاسٹ کی بات چل رہی ہے تو پاسٹ ہی بنے گا. بنے اور اگر گزشتہ فعل مصدر داشتن سے فعل حال بنائے تو ظاہر سی بات ہے حال سے حال ہی بن سکتا ہے، ماضی تھوڑی بن جائے گا. دارم تاری کے اضافے مضارع مباری دارم می خورم یہ ہو جائے گا مضارع مستمر کہ ما قبلا ثانی. داشتم می خوردم، بله مثلا داشتم می خوردم کہ پدرم سے زیادہ کھا رہا تھا، میں کھانا کھا رہا تھا کہ پاپا نے بات دے دی. مثلا
شما داشتی میخواندی، درس میخواندی. شما داشتی درس میخواندی کہ که ٹیلیفون نہیں بات تلفن زنگ زد. تلفن زنگ زد. زنگ زد. دوستم داشت استراحت میکرد. دوستم داشت استراحت میکرد که مهمان آمد. مهمان آمد. بله. ما داشتیم شوخی میکردیم. شوخی میکردیم کہ استاد آمد. ما داشتیم شوخی میکردیم کہ استاد آمد. ہم مذاق کر رہے تھے کہ استاد آ گئے. بله. شما داشتی بازی میکردید. بله. شما داشتی بازی، مثلا ہر جگہ میکرد والا ہی پیش نہیں. شما داشتید مثلا بازار میرفتید. بازار میرفتید کہ باران آمد. آپ بازار جا رہے تھے کہ بارش آ گئی. آنہا یعنی دوستانم، مثلا دوستانم. بله. دوستانم. بله. برای امتحان آماده می شدند. نه، سحری میخوردن. سحری میخوردن که وقت تمام شد. وقت تمام شد. بله. داشتن سحری میخوردن که وقت تمام شد. میرے فرینڈ سحری کھا رہے تھے کہ وقت تمام ہو گیا. نگاہ بھی کنید، یہ چیز ہے اس میں. کیا چیز ہے اس میں؟ یہ ہوتے ہوئے کچھ اور ہو گیا. متوجہ تھے؟ بلے اور اگر کسی مصدر داشتن سے فعل حال جو ہم نے پڑھا دارمداری بے اضافی مضارع اخباری، تو وہ بنتا ہے مضارع مستمر. متوجہ تھے؟ میں کھا رہا ہوں، میں جا رہا ہوں. اب میں آپ سے پوچھوں شما داری چکار میں کنی یعنی ابھی کیا کر رہے ہیں، تو آپ کے من دارم درس بھی کھانا. لیکن اگر آپ ابھی جوائن ہوئے میں نے کہا داری چکار بھی کرتی، آپ کیا کر رہی تھی؟ من داشتم قرآن میں خواندم. قرآن میں خواندم. قرآن پڑھ رہی تھی کہ اب کلاس کا وقت ہو گیا. بلے. دیبا خانم مطلب داشتم درس قرآن میں خواندم کہ وقت کلاس شروع یا کلاس شروع شد. متوجہ ہستی دوستان؟ یا مثلا بله شما داشتیم چکار میکردیم؟ ما داشتیم ظرف میشستیم که برادرم ظرفهای دیگر آورد. هم برتن دھو رہے تھے کہ بھائی اور برتن لے آیا. متوجہ ہستی دوستان؟ بلے پاک کنم متوجہ شدید. گزشتہ مستمر فرق سمجھ میں آیا؟ گزشتہ مستمر کا اپوزٹ آتا ہے مضارع مستمر. مضارع اخباری کا اپوزٹ میں ماضی میں آتا ہے ماضی استمراری. متوجہ شدید؟ بود مضارع ماضی مستمر. گزشتہ یہ مستمر. ہم شما دوستان متوجہ شدید؟ بله. اب آپ اس کی پریکٹس کریے گا اور کل انشاءاللہ یعنی جلسہ آئندے دوبارہ سے سمجھاؤں گا. پھر تیسرے جلسے میں اس پوچھوں گا بھی اور سمجھاؤں گا بھی. یعنی دوسرے جلسے میں خالی پوچھوں گا ہی نہیں، داشتم می پرسیدم. بله. یا بگید استاد داشت می پرسید کہ مثلا تنبیه کر ڈاٹا بھی پھر. بله. بله می پرسمو دیگه چکار میکنم؟ دیگه چکار میکنم شفا بطول حد ہے. بله. او بتائیے کتنا سمجھایا اور انہوں نے نہیں سمجھا بتاؤ. بله اینا میگم. بله. متوجہ دوستان؟ ان واجبات مخصوص من، ان کلمہ های مخصوص من، ان کلمہ های مخصوص من یعنی وہ میرے مخصوص کلمات. متوجہ ہستی دوستان؟ اون چه کلماتی هستند مخصوص ما از مخصوص از من؟ اون چه کلماتی هستند؟ بہت صحیح. بہت صحیح. بله شکا با تو میدانم. بہت صحیح. حد ہے. متوجہ ہستی؟ دیگه چیه؟ اگر سینٹینس میں آپ لغت زند وہ یوز کرتے ہیں لگت زیادہ تر تکیہ کلام اس کے بعد سے کتک استفاده میکنم. بجای نظر از کتک استفاده میکنم چون ماده ها نظر نمیزنن کتک میزنن. بله. خیلی خوب. بله گھر کا بھیدی لنکا ڈھاگے.
فرندی بلے فرندی مقام نگاہ بھی کنی زہرہ چی لیجئے بلے نگاہ کنی دوستان مہمان سارا سے چندوں درس چهاردهم خوب آقای کلی سین سلام خوب هستی شما؟ وعلیکم السلام آقا. من خوبم، شما خوب هستی؟ خوبم. امروز ہولی ہے، مبارک باشه. رفتی مثلا ہولی بازی کردی، رنگارا بازی نہ کردی شما؟ نه آقا. شما دوست نداری؟ نه آقا، من دوست ندارم. و اون چیزهای دیگر که کار میکنن اونات که دوست داری حتما. بله آقا. بله اون دارو هندی که دوست داری شما نه؟ نه آقا نه. نداری پس چه دوست داری؟ بھاگ چی بھاگ دیگر بله بله آقا. بله اونا شنپالین پنجابی ها خیلی میکنن، من شنیدم اینطور شنیدم. بله بله. خوب دوستان اینجا متوجه هستی؟ بله آقا. بله آقا. شروع کنیم؟ بله شروع میکنیم. بله شروع کنیم. بله نگاه کنید دوستان. مہمان سرا، مہمان سرا یعنی ایک طرح سے گیسٹ ہاؤس. گیسٹ ہاؤس. بله شجاعت، شجاعت بنویسید دوستان. بہادری. بهادری بله شجاعت. انقلاب الان بگی بہادری انقلاب. قصه به دوستان من من میدونم شما تکرار میکنید. قصه اسٹوریز. قصه. انتظار. انتظار. بله محترم. محترم. آنریبل. محترم. بخش. بخش. بله پذیرش. مہمان سرا. مہمان سرا. بله استقبال. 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 خوب بنویسید دوستان. شجاعت. بله بہادری. شجاعت. انقلاب. انقلاب کے معنی ویسے تبدیلی کے ہیں. انقلاب کے معنی ویسے تبدیلی کے ہیں. یہ جو انقلاب برپا ہوتا ہے اس کو انقلاب اسی لیے کہتے ہیں کہ اس میں تبدیلی، لوگ انقلاب کر کے حکومت کا تختہ پلٹ کے تبدیلی کر دیتے ہیں، ظالم ہٹا کے اچھے لوگوں کو لے آتے ہیں. انقلاب کو انقلاب اسی لیے کہا جاتا ہے. کیوں کہا جاتا ہے انقلاب کو انقلاب؟ انقلاب ایران، انقلاب مہاتما گاندھی مثلا. انقلاب انقلاب یعنی تبدیلی، چینجنگ. قصے یعنی اسٹوریز. سٹوری، داستان، کہانی. داستان. انتظار ویٹ. انتظار یعنی ویٹ. انتظار یعنی انتظار. بلے انتظار. محترم قابل احترام یعنی بلے آنریبل. بخش. بخش. بخش یعنی وارڈ. WARD. بله آقا. وارڈ. چلڈرن وارڈ. بخش ویسے حصے کو کہتے ہیں. حصہ یعنی مثلا بچوں کا حصہ، یہاں پہ بچوں کا علاج ہوتا ہے. جنرل وارڈ. پذیرش. پذیرش یعنی قبول کرنے کو بھی کہتے ہیں اور ایڈمٹ کرنا. جیسے مریض کی پذیرش یعنی ظاہر سی بات ہے وہاں پہ کوئی ایڈمیشن تھوڑی ہے. پذیرش کے معنی مہمان سارا، گیسٹ ہاؤس، مہمان خانہ. استقبال ویلکم. بلے آقا. ویلکم. ویلکم. WELCOME. ویلکم. ویلکم. استقبال یعنی خوش آمدید. ویلکم. نوشتی دوستان پاک کو نام. بله دوستان. بله انسان هایی که شجاعت هست دارن، انسان هایی که یا انسان هایی شجاعت دارن انقلاب برپا میکنن. بله بله دیشب پدر بزرگ یا مادر بزرگان یہ قصے برای من تعریف کرد.
من برای مسافرت می رفتم ولی الان وقت بود من در اتاق انتظار نشستم. بله اتاق انتظار ویٹنگ روم میں بیٹھ گیا میں. بله همه شما دوستان برای من محترم هستید. بله بله باش. من در بخش کودکان مثلا من پزشک هستم و در بخش کودکان کار می در بیمارستان در بخش کودکان کار میکنم. بیمارستان در من پزشک هستم و بخش کودکان کار میکنم. در بیمارستان در بخش کودکان کار میکنم. یا شما بگید مثلا من پرستار هستم و در بیمارستان در بخش زایمان کار میکنم. در بخش زایمان یعنی در بخش جانان زایمان. بله فیزیوتھراپی کیا ہو؟ نہ پیدائش زائدن سے پیدا کرنا جہاں ولادتیں ہوتی ہیں. بخش زائمان گائنیکالوجی اس کا پارٹ جہاں بچوں کی ولادتیں کراتے ہیں. من مثلا دیگه پرستار هستم و ویترینری. بله در بخش زایمان کار میکنم. در بیمارستان در بخش زایمان کار میکنم. بله پذیرش بله در بیمار دوستم مریض بود من پورا در بیمارستان بودم و اتاق پذیرش بردم. اتاق پذیرش بردم جہاں پہ ایڈمٹ کرتے ہیں اس روم میں لے گیا. بله مہمان سرا. بله ما وقتی ایران رفتیم در چند روز در مهمان سرا بودیم. من وقتی ایران رفتم چند روز در مهمان سرا ماندم. چند روز در مهمان سرا ماندم. من فردا برای استقبال دوستان به فرودگاه می روم. من فردا برای استقبال دوستان به فرودگاه می روم. فرودگاه می روم. متوجه شدید دوستان؟ هموطن هموطن هموطن. بله هم زبان هم زبان هم وطن هم کلاسی هم اتاقی. بله بلے آقا. ہم کلاسی یعنی کلاس ساتھی. ہم اتاقی روم پارٹنر. ہم وطن ملک کا پارٹنر یعنی ملک ایک ملک کے. ہم زبان سیم زبان کے. بله سیم زبان کے. افراد گروہی آفار. بعدن بعدن گوشه گوشه روش به آسانی امید امید دو جاز ٹھیک. بلے ہم وطن یعنی ایک ہی وطن کے ایک ہی دیکھیے ایک ہی ملک کے. ہم وطن ایک ہی ملک کے. ہم شہری ایک ہی شہر کے. ہم زبان ایک ہی زبان کے. ہم ملت ایک ہی قوم کے. بھلے ہم اتاقی ایک ہی کمرے کے. ہم کلاسی ایک ہی کلاس کے. ہم زبان ایک زبان ایک زبان ایک زبان کے لوگ. چند افراد جمع فرد. افراد جمع فرد لوگ. گروہی گروہی یعنی ٹیم انجمن ٹیم ٹیم میٹس. نہ ٹیم میٹ. ٹیم ایک ٹیم کو کہتے ہیں گروہ. ٹیم. بعدن بعد میں. گوشے گوشے کیا کہتے ہیں کونا کونا کیا کارنر. روش طور طریقہ. بے آسانی آسانی سے. امید یعنی امید
امید بله آقا. خب بله من با شما من و شما هموطن هستیم. منوش من شما هموطن هستید. بله بله خب نگاه میکنید مانو آقای کلدیپ سنگھ هم زبان نیستن، ایشون پنجابی هست و من اردو مستن، ولی هم زبان هستیم. زبان ما دیگه هندی اردوه. خب بله افراد زیادی در بیمارستان کار میکنند. افراد زیادی در بیمارستان کار بله گروهی از پزشکان بله امروز جلسه داشتند. گروهی از گروهی از پزشکان ڈاکٹروں کی ٹیم آج جلسہ تھا، ان کا میٹنگ تھی. بادر برای شما توضیح میدم برای چی بود. بادر برای شما توضیح میدم و اون بله اون جلسه درباره چی بود. بله یعنی میں آپ کو بات بتاؤں گا کہ وہ میٹنگ کس بارے میں تھی. بله من فقط در گوشه نشسته بودم. بله در اون جلسه من در گوشه نشسته بودم. بله چون من روش گفتار آنها را متوجه نمی شدم. بله یعنی میں ان کے بول چال کی روش توجہ نہیں سمجھ پا رہا تھا. بله ولی دوستانم به آسانی متوجه می شدند. دوستانم به آسانی گفتار آنها متوجه می شدم. من هم امیدوارم که یک روزی من هم متوجه میشم. میگید مثلا چند تا گروهی از خانم‌ها در یک اتاق نشسته بودند و با هم ولی صحبت می‌کردند، ولی من در گوشه نشسته بودم و روش گفتار آنها متوجه نمی‌شدم، چون اونها با زبان و دهان حرف نمی‌زدند، با چشم حرف می‌زدند. بله بچه بله متوجه هستید؟ بعضی از دوستانم ولی متوجه می‌شدند و هم امیدوار هستم یه روزی من هم متوجه میشم. متوجه هستید دوستان؟ ولی روش گفتار مردها نمی‌فهمند، مردها اصلا متوجه نمیشن. اینا فقط مخصوص بانوان است. مخصوص بانوان یعنی مخصوص بانوان بانو اور لیڈی کو کہتے ہیں. بانوانی اور لیڈیز سے مخصوص باتیں ہیں یہ فقط بله خانمها متوجه میشن. بله اونم نه خانمی این دخترها متوجه نمیشن. اونهایی که با ازدواج کردن یه تجربه‌ای پیدا کردن اون وقت متوجه میشن. این دخترهایی که مجرد هستن اینها نمیفهمن. اینها دارن درباره چی صحبت میکنن. بله متوجه هستی دوستان؟ بله بله دیگه شما نگید که راز کھول رہی ہیں. بله ہمیشہ دوستان دیگه سچائی ہے دیگه راست میگویم. خوب حتما بتائیے. اور اگر ان باتوں کے لیے کوئی بچہ ان کا آ جائے اور ہمارے مطلب کی باتیں نہ چلو دیگر آج تک ہم بھی متوجہ نہیں ہوئے بات کیا ہوتی ہے. متوجہ ہے دوستان؟ حتما بہت لیڈیز محفل میں بیٹھے ہیں، آپ کان لگا کے سنتے تھے. اتفاق کی بات یہ ہے کہ جس عمر میں نہیں ہونا چاہیے اس عمر سے لڑکوں میں ہوں. بہت چھوٹی عمر سے میں ہاسٹل میں ہوں. لڑکیوں میں تو میرا رشتے داروں میں نہ بیٹھنا ہوا. نام گزاشتن بے زمین بہت اچھے کریں لیکن بے زمین نشستن نشان دادن شناختن گشتن مینا میشی دوستان گشتن
गश بھلے گشن مشغول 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 بودن مشغول بودن بلد بودن بلد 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 بودن دوستان حتما درس را یاد بگیرید. حتما یعنی ضرور ضرور. ہم دیگر ہم دیگر ایک دوسرے ایک دوسرے کو دوستان ہم دیگر را خوب بشناسی. ہم دیگر را خوب بشناسی تو ایک دوسرے کو خوب پہچانو. بلے نام گذاشتن نام رکھنا. اب یہاں نام رکھنے کا تو یہ نہیں کہ میز پہ رکھ دینا یعنی کسی کے اوپر رکھ دینا. گذاشتن کے معنی تو رکھنا نہیں رکھنا. بے زمین نشستان زمین پر بیٹھنا ہاں زمین پر بیٹھنا بھی وہ مانا ہے لفظی مانا ہے زمین پر بیٹھنا. لیکن میں کہوں ہوا پیما بے زمین نشست یعنی ہوا پیما ایروپلین لینڈنگ کر گیا. لینڈ کر گیا زمین پر اتارا ہے. زمین پر ایروپلین کو کیا کہتے ہیں؟ ایروپلین کو کہتے ہیں بے زمین نشست. مسافرین محترم ہوا پیما شماری 5055 از قطر به تهران به زمین نشست. مثلا متوجه هستید؟ نشان دادن یعنی دکھانا. من شمارا فیل نشان دادم. فیل ہاتھی دکھایا. شناختن یعنی پہچاننا. گشتن یعنی پھرنا گھومنا. من گشتم میں پھرا بار من ہرچے در بازار گشتم بلے نائرہ پیدا نہ کرتم. بلے من ہرچے در بازار گشتم نائرہ پیدا نہ کرتم. میں بازار میں جتنا بھی گھوما پھرا نائرہ نہیں ملا. متوجہ ہے دوستان چپرمودی آلات تازے عالیہ مدد سال مالے سال گزشتے بھی ہوئی ہمارے پچھلے سال کا ہے اس لیے نہیں مل رہا. ایمان ہرچے در بازار گشتم نائرہ پیدا نہ کردم چون الان زمانے عالیہ بنے دیگے. مشغول بودن بیزی ہونا. مشغول بودن یعنی مشغول ہونا. بلد بودن معلوم ہونا. بلد عربی میں شہر کو کہتے ہیں لیکن فارسی میں شما بلد ہستی آپ کو معلوم ہے. شما زبان فارسی بلد ہستی آپ کو زبان فارسی آتی ہے معلوم ہے. متوجہ ہے دوستان؟ خیلی خوب. الان نگاه کنید دوستان امروز یکم دیر میشه معذرت میخوام. دوستان حتما گذشته مستمر و مضارع مستمر را یاد با هم دیگر بخوانید. هم دیگر بخوانید ایک دوسرے کے ساتھ. با هم دیگر ایک دوسرے کے ساتھ مطالعے کنید. و دوستان نام بر دوستان نہ گزارید. بلے با نام بر دوستان نہ گزارید یعنی برا نام اپنے دوستوں کا نہ رکھو. بلے ہوا پیما مہان کیا به زمین نشست. مثلا بلے من به دوستم ہوا پیما نشان دادم و ایشون شناخت این ہوا پیما. اس نے پہچان دیا. بلے من ہرچے بازار گشتم بلے دیگه من مشغول بودم بازار. بلے من مشغول بودم من نتوانستم بازار بروم. نتوانستم بازار بروم. من زبان فارسی بلد هستم. من زبان فارسی بلد بلد ہمیں یہ زبان آئی دنیا دوستان بلد بھی شدید غیر زبان آئی مخصوص بانوان. بلے متوجہ بلے نگاہ دوستان الان مچے بخانیم آفرین فاطمه عائشہ آوی اویس اوان فرحت دیبا خانوم کائنات فاطمه حفیظ فریضه سلام هستی شما؟ آقا فریضه خواب است. ساری خوبی میکنه. بله دیگه ایرم نقوی آقای عرفان حیدر کردار فاطمه متوجه هستی؟
بله آقا. بله نگاه کنید کیسا زهرا کجا را سوسن زهرا. بله دیگه آقای کلدیپ سینگ، رئیس سحر حسن شازیه، خوبی شما، شفا بله آقا. زهرا خانم. بله. نگاه کنید دوستان، نگاه کنید درس چندم، درس چهاردهم. در مهمان سرا، در مهمان سرا، داشتم میرفتم، داشتی میرفتی مضارع. خب در مہمان سرا، در مہمان سرا، گیسٹ ہاؤس میں یا ہوٹل جسے کہتے ہیں ایک طرح سے. بسم اللہ الرحمن الرحیم. وقتی به دنیا آمدم، جس وقت میں دنیا میں آیا، نامم را روح اللہ گذاشتن. نام یعنی نام، نامم میرا نام یعنی نام من، نام من را روح اللہ گذاشتن، میرا نام روح اللہ رکھا، میرا نام روح اللہ. تو یہ کون بول رہا ہے؟ یہ امام خمینی بول رہے ہیں کہ میں جب دنیا میں آیا میرا نام روح اللہ رکھا. امام خمینی کا نام کیا تھا؟ روح اللہ موسوی خمینی. خمینی کیوں کہتے ہیں؟ ایران کا ایک شہر ہے خمین، وہاں پیدا ہوئے تھے. اور آپ کو معلوم ہے ان کے دادا کہاں کے تھے؟ انڈیا. انڈیا کے، کشمیر کے. آج بھی ان کی قبر یہی ہے انڈیا میں. ان کے والد دادا یہیں کے تھے. بھلے خوب میں جب دنیا میں آیا تو میرا اب یہ اپنا لقب، شعر بھی بہت اچھے کہتے تھے. امام زمانہ کے اوپر غزلیں، وہ کیا کہتے ہیں ایک طرح سے غزل یہ بھی ہے ان کی. اور اپنا تخلص اشعار میں یہ ہندی کرتے تھے، ہندی. نام امرا روح اللہ گذاشتن. اب یہ بول رہے ہیں پدر و مادرم ہمیشہ از ایران و اخلاق و شجاعت. امام خمینی نہ یہ امام خمینی نہیں بول رہا ہے، کوئی اور بچہ بول رہا ہے جس کا نام روح اللہ رکھا گیا. بچہ بول رہا ہے جب میں دنیا میں آیا تو میرا نام روح اللہ رکھا. پدر و مادرم، میرے ممی پاپا ہمیشہ از ایران، میرے ممی پاپا ہمیشہ ایران. وہ اخلاق و شجاعت امام خمینی، وہ انقلاب اسلامی ایران برایم تعریف نہیں کردہ. میرے ممی پاپا ہمیشہ ایران کی اور امام خمینی کے اخلاق، ان کی شجاعت کی اور ایران کے انقلاب اسلامی کی مجھے بیان کرتے تھے. یعنی میرے ممی پاپا ہمیشہ ایران کے بارے میں امام خمینی کے اخلاق و شجاعت اور ایرانی انقلاب، اسلامی انقلاب میرے لیے بیان کرتے تھے، یعنی مجھے بہت بتایا کرتے تھے اس بارے میں. مادر بزرگم ہم، میری دادی بھی در قصہ کہانیوں میں از امام برایم زیاد میں گفت. جب وہ راتوں کو کہانی سناتی تھی تو امام خمینی کے بارے میں مجھے بتاتی تھی. می گفت آمدن میں ایران اسلامی، ایران اسلامی میں آنا، زیارت حرم امام خمینی قدس سرہ، امام خمینی کے حرم کی زیارت جہاں ان کی قبر ہے. وہ آشنائی بیشتر با ان کشور، اور اس کنٹری سے اور زیادہ جانکاری. برایم ایک آرزوی بزرگ بود، میرے لیے ایک بڑی آرزو اور تمنا تھی، بڑی ڈریم تھی. پس از سالہ کیا تھی اس کی بڑی ڈریم؟ اس کی کیا تھی؟ ایران انقلاب میں آنا، ایران میں آنا، امام خمینی کے قبر پر جانا، زیارت کرنا ان کی، اور اس کنٹری سے اور زیادہ معلومات. یہ میرے لیے بہت بڑا ڈریم تھی. متوجہ اس کی دوستانی ہے نا صدائے امیر سے. پس از سالہ انتظار، سالوں انتظار کے بعد. پس از سالہ انتظار یعنی سالوں انتظار کے بعد. آرزویم رسیدم، بے آرزویم رسیدم، اپنی آرزوؤں کو پہنچا، یعنی میری ڈریم ٹرو ہوئی، مثلا سچ ہوئی. صدائے مہماندار ہوا پیما را شنیدم. بھلے صدائے مہماندار ہوا پیما، مہماندار کسے کہتے ہیں؟ مہماندار ہوا پیما. دیکھیں مہماندار، ہاں لیکن مہماندار اس کو بھی کہتے ہیں مہماندار ریستوران، یعنی جو ہوتا ہے جو ویٹر. اور جو صدا مہماندار ہوا پیما یعنی ایئر ہوسٹس. پلین کی ایئر ہوسٹس کی آواز کو سنا کہ می گو کہ وہ کہہ رہی تھی مسافران محترم کمر بندھائے تان نبے بندید، اپنی بیلٹ باندھ لیجئے محترم مسافروں، اپنی بیلٹ باندھ لیجئے. در آسمان تہران ہستیم، ہم تہران کے آسمان میں ہیں. ہم اکنون ساعت 8 صبح بے وقت تہران، ہم اکنون اشوا ساعت 8 صبح، صبح کے 8 بجے، تہران کے صبح کے 8 بجے ہیں. وتا چند دقیقے دیگر، اور کچھ اور منٹوں میں ہوا پیما در فرودگاہ امام خمینی بھی زمین میں نشینت، ایروپلین امام خمینی ایئرپورٹ پر زمین پر اترے گا. متوجہ شدید چند منٹوں میں. بس اب دیکھیے اس نے اپنی آواز میں کہا تھا، آپ نے میری آواز میں سننا پڑا آپ کو، ورنہ اس نے کہا مسافری ایسے کہا ہوگا اس نے مثلا. بس پیادے شدن از ہوا پیما،
एरोप्लेन से उतरने के बाद बे मादरम टेलीफोन ज़दम, माम को कॉल की, वो खबर रसीदनम, रसीदन यानी पहुंचना, रसीदनम मेरा पहुंचना, अपने पहुंचने की खबर, बे ईरान अपने ईरान पहुंचने की खबर रहा दादा मैंने मम्मी को दी। सिपस अस्तालू ने फुरूदगा बीरून रफ्तम, उसके बाद में एयरपोर्ट के हॉल से बाहर निकल गया, वह ताक्सी टैक्सी से बेतरफ कुम हरकत करदम, कुम की तरफ में चला, बस अज एक साथ 1 घंटे बाद में कुम रसीदम, 1 घंटे बाद में कुम पहुंच गया, रानंदे नजदीक हरम मरा प्यादे कर, ड्राइवर ने मुझे हरम के नजदीक शहजादी मासूमा कुम के नजदीक उतार दिया। उतार। पस अज ज़ियारत हजरत मासूमे अलैहिस्सलाम, हजरत फातिमा मासूमा की ज़ियारत के बाद, हजरत फातिमा ज़हर कौन है? हजरत फातिमा 8वें इमाम इमाम अली रज़ा अलैहिस्सलाम की बहन है, जो उन्हीं से मिलने के लिए मदीने से आई थी मशहद जाने के लिए, रास्ते में इनका इंतकाल हो गया था कुम के रास्ते में, बस 18 साल की थी। बस अब ज़ियारत हरम मासूमा की ज़ियारत के बाद में जामिअतुल मुस्तफ़ा रफ्ताम, जामिअतुल मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम जामिअतुल मुस्तफ़ा में गया। ये की अस्कार मंदान जो ऑफिस में काम करने वाले में से एक बख्श पजीरिश मरा बे मामान सरा, कौन ये की अस्कार मंदान बख्श पजीरिश? एडमिशन के वार्ड में काम करने वालों में से एक मुझे मेहमान सरा ले गया, क्योंकि जब कोई नया जाता है यहाँ से एडमिशन तो फौरन वहां नहीं भेजते मदरसे उधर से पढ़ने, पहले मेहमान सरा रखते हैं 10-15 दिन, वहीं रहते हुए आपकी डॉक्टरी कराएंगे वो लोग, आपका और इधर आधर के काम, आपकी एक पूरी फाइल रेडी करेंगे, फिर सब कुछ करने के बाद फिर आपकी फाइल रेडी करके वो ऑफिस से किसी भी मदरसे में, चाहे वो मशहद भेजें, चाहे इस्फहान, चाहे क्या कहते हैं आश्तियान, चाहे कुम रखना हो, मुकुम में भी कौन से मदरसे में वो भेज देते हैं, पहले तो फारसी पढ़ने भेजते हैं। मुदीर मेहमान सरा का हेड बा मेहरबानी बे इस्तकबालम आमद, मेहरबानी के साथ मेरे इस्तकबाल के लिए आया, वह उताक़ इस्तराहत अमरा बेमन निशान दाद, और मेरे रेस्ट रूम को मुझे दिखाया। बस कमी इस्तराहत थोड़ा रेस्ट करने के बाद वे सालून गज़ाखोरी रफ्ताम, यानी ड्राइनिंग हॉल में गया, हीच कसरा ने मी शनाख्तम, मैं किसी को दोस्तान नहीं पहचानता था, दुम्बाले एक हमवतन या हमजबान में गश्तम, एक हमवतन यानी एक ही अपने मुल्क किसी एक अपने हम मुल्क या हम जबान की तलाश में घूम रहा था। अस्किया ये मुख्तलिफ अफराद फहमीदम, लोगों के मुख्तलिफ शक्ल सूरत से समझ में आ गया कि अस्किश्वर गुनागुन हस्तान, ये मुख्तलिफ कंट्री के हैं। बाजी दाश्तन बा टेलीफोन हमरा सोबत में करदन, बाज लोग दाश्तन बा टेलीफोन हमरा सोबत में करदन, बाज लोग मोबाइल से बात कर रहे थे, ग्रोही दाश्तन बाहम गुफ्तगू में करदन, एक ग्रोह आपस में बातें कर रहा था। बरफी हम दाश्तन हमरा बागजा खुर्दान टेलीविजन तमाशा में करदन, बाज लोग भी और बाज और लोग दाश्तन हमरा बागजा खुर्दान खाना खाने के साथ, हमरा बागजा खुर्दान खाना खाने के साथ साथ टेलीविजन तमाशा में करदन, टीवी देख रहे थे। एक नफर हम के बादन फहमीदम, एक और शख्स के जो मैं बाद में समझा इसमें वो अली हुसैन, उसका नाम अली हुसैन है, दरबूशे सालोन हॉल के कोने में मशगूल फिक्र करदन, वो सोचने में बिजी था। बेऊ नजदीक शुदा, मुझसे नजदीक हुआ और सलाम करदम और सलाम किया। बालब खंदी पास खमरादाद, मुस्कुराते हुए मेरा जवाब दिया। बेज़बान अरबी बाबू अहवाल कुर्सी करदा, मैंने अरबी जबान में उससे खैर खैरियत ली। वक्ती जवाबदार, जब उसने जवाब दिया मुतवज्जे शुदा, मैं समझ गया कि वो हम अरबी बलदस, वो भी अरबी जानता है, तो इसका मतलब ये जो बाल बोल रहा है ये किसी अरबी कंट्री का इंसान है, तो मैं समझ गया कि वो भी अरबी जानता है। खुदा हमरा बेगू मुअर्रफी करदम, मैंने अपने आप को उसे इंट्रोड्यूस कराया। वो गुफ्तम और कहा इसमम रूहुल्लाह, मैं रूहुल्लाह हूँ, मेरा नाम रूहुल्लाह है, वो अहले लुबनान हस्तम, और मैं लुबनानी हूँ या अहले लुबनान हूँ, लुबनान का रहने वाला बिलोंग करता हूँ। भले उसने कहा मैं अहले तांजानिया हस्ता, मैं तंजानिया का हूँ। मुतवज्जा थी दोस्तान, भले आगा मेहमान सारा बल बस कमी गुफ्तगू, थोड़ी गुफ्तगू के बाद कुर्सीदा मैंने पूछा दाश्ती बेचे फिक्र में कर दी, किस चीज के बारे में सोच रहे थे? निगाह में कोई दाश्ती फिक्र में कर दी, बेचे फिक्र किस बारे में सोच रहे थे? गुफ्त उसने कहा दाश्तम फिक्र में करदम, मैं सोच रहा था
آیا می توانم درسا موفق شوم، کیا میں اس درس میں کامیاب ہو سکتا ہوں؟ آیا یاد گرفتن زبان فارسی برائم سخت نیست، کیا فارسی سیکھنا، زبان فارسی سیکھنا میرے لیے سخت نہیں ہے؟ بے او گفتہ، میں نے اس سے کہا از مدیر مہمان سرا شنیدم، میں نے مہمان سرا کے ہیڈ سے سنا، در جامعۃ المصطفیٰ زبان فارسی را، جامعۃ المصطفیٰ میں زبان فارسی کو با استفادہ از روش های جدید، نیو ٹیکنالوجی کے استعمال سے بے آسانی آموزش میدن، بہت آسانی سے سکھا دیتے ہیں۔ ماں ہم بے امید بے خدا، ہم بھی خدا پر امید رکھتے ہوئے، خدا کی امید کے ساتھ، و تلاش و کوشش، تلاش اور کوشش کے ساتھ، حتماً موفق بھی شویم، بھی ضرور کامیاب ہوں گے، وہ در زمانی کوتاہ، تھوڑے وقت میں زبان فارسی را یاد میں گیریم، زبان فارسی سیکھ جائیں گے۔ آزان روز کے بعد، اس دن کے بعد سے ماں با ہم دوست شدیم، ہم آپس میں دوست ہو گئے، و تعالی در یک کلاس درس میخوانیم، اور اب تک ہم ایک کلاس میں پڑھ رہے ہیں، وہ ہمیشہ در درسا پہ ہم دیگر کو مت میکنیم، اور ہمیشہ درسوں میں ایک دوسرے کی ہم مدد کرتے ہیں۔ متوجہ شدید دوستان؟ فعل گزشتہ مستمر، فعل گزشتہ مستمر. خب حتما دوستان اینا رو مطالعه کنید، فقط اینا رو میخوانیم و درس تمام میکنیم. مخالف شجاعت ترس یعنی ڈر. استقبال یعنی خوش آمدید، مخالف میشه بدرقه. در کتاب اول که شما دوستان در کتاب اول به شما بدرقه توضیح دادم، بدرقه یعنی استیاب کرنا. امید مخالف امید نا امیدی. بعدن مخالف قبلا یا حالا. مشغول بیکار. دوستان انشاءاللہ حتما دوستان اینها را مطالعه کنید. مضارع مستمر هم گذشته مستمر. وصلی الله علی محمد و آله الطاهرین. اللهم صل علی محمد و آل محمد و عجل فرجهم. دوستان انشاءالله امروز خیلی مثلا بعضی از دوستان هم قبل تشریف آوردن، همینطور همه شما دوستان تشریف بیاورید. چند نفر هم نیومدن اشکالی ندارد، ولی خیلی کم هم نیائیں، بہت کم بھی نہ آئیں، مثلا 10-12-13 نفر نہ، این کم ہے. زیاد بھی آئی چون خیلی مهم ہے دوستان. انشاءاللہ موفق و معید باشید دوستان. وقتی دعای مجیر خواندید و دعاهای دیگر که خواندید بنده را فراموش نکنید انشاءاللہ. خدا قبول کنه انشاءاللہ. سلامت. خدا قبول کنه انشاءاللہ. خدا نگهدار شما. خدا حافظ.